الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ ویورز، تساں تکی رہے ہو ماڑا AK2PK ولاگ قاسم عرفان نے نال۔ تے اج ویورز میں موجود ہاں اسلام گڑھ آلی سائیڈ پر، جڑا رستہ اسلام گڑھ تو جڑا اچھنا وے رٹھوا ہریام برج کی جڑا ٹچ کرنا ویورز۔ تے میں اے سوچیا کہ ہوئی سکنا، میں میرپور آلے پاسوں تکنا پیا کہ ادھروں روڈ نا کم جڑا وے او سٹارٹ نہیں ہویا، کیونکہ پلا نا کم تے ظاہری گل ہے کہ ایک کامن سینس نی گل ہے کہ اجے جلے پانی بالکل لہی جاسی تے اس لے سٹارٹ ہوسی۔ لیکن انہاں اے گل آکھی سی کہ اکتوبر وچ جڑا نا اے روڈاں نا کم جڑا اے سٹارٹ ہوئی جاسی دوواں سائیڈاں اپروں۔ تے روڈ جڑیاں جچے تک مکمل کرنے تے پانی وی لہی جاسی، کیونکہ بہت تیزی نال پانی لہی رہیا وے۔ تے اگے جے کہ تساں کی دسنے آں کہ پانی جڑا اس لے کتنا تلے ہوئی گیا وے۔ تے ویورز، ادھروں میں آیا سا تکنے واسطے، لیکن اجے میں اتھوں ادھے رستے چ ہی آواں۔ اگے میں جانا میں پلا تکر، تے اگے وی جاساں تے جائی تکساں، لیکن اے تکی سکنے ہو کہ اے رستہ جڑا ایسی نا، اے بالکل تھوڑا جا نالوں رستہ جڑا رہی گیا وے، اے تکی سکنے ہو پرلے پاسوں۔ تے اے جڑا سارا نا، اے تکی سکنے ہو، باقی وی رستے جو جگہ جگہ جڑا وے نا، او ٹوئے پے وے۔ سٹارٹ کرنے آں اج نا ولاگ، تے تساں کی جڑا نا، اے ساری روڈ نی صورتحال وی دسنے آں، تے نال تساں کی پلا نی صورتحال وی اج دساں۔ جی تے ویورز، اساں جائی رہے آں جناب رٹھوا ہریام برج اپر، جڑا وے اسلام گڑھ آلی سائیڈوں، تے اے تکی سکنے ہو رٹھوا ہریام برج کی جڑا رستہ جانا وے پیا اسلام گڑھ آلی سائیڈوں، او جڑا وے مکمل جڑا وے او تباہ ہوئی چکیا وے، کیونکہ اس نے بالکل نال جڑا وے منگلا ڈیم نا پانی لگنا وے، تے اس نے نال بالکل نکا جا ایک پل وی بنایا نے، لیکن او جڑا وے یا اس پلا کی تھوڑا بڑا کری کنے یا اتھا تھلے کوئی پل وی بنائی چھوڑنے، تے تاں وی ایسی۔ اجے تے اس نے اپر ٹریفک جڑا وے او چلنا سٹارٹ ہی نہیں ہوئی، تے ہن ہی جناب تساں تکی سکنے ہو کہ اے ساری روڈ اتھوں بہی گئی ہے۔ تے اے نال جڑا پل ہے، تے اس نے بالکل نال پانی بہنا۔ تے اے تکی سکنے ہو صورتحال کہ بظاہر اپر جا تکی سکنے ہو کنڈے دتے ہیں، لیکن اے بڑا ڈونگا جناب، اندروں اے سارا جڑا نا اے جگہ بہی گئی ہے، کیونکہ بھرائیاں تازگی پئی سن۔ تے اے تکی سکنے ہو، اے مین روڈ نی کنڈیشن ہے ویورز۔ اے کسا ہن اتھا مٹی سٹی ہے، اتھوں کچھ جگہ بیٹھی ہے، اسے نے اپر جناب گند بلا مولی گیا۔ تے بس، تے جلنے آں اگے پل آلے پاسے، تے پل آلی جڑی پوزیشن ہے، او وی تساں کی دسنے آں۔ تے تکنے آں اتھا کہ کتنی کوئی عوام آئی ہے، کیونکہ تساں کی پتہ ہی ہے کہ رٹھوا ہریام برج جڑا ہے، او برج نہیں ہے، بلکہ ایک پکنک سپاٹ ہی بنیا ہوا ہے۔ تے تکنے آں اتھا کہ اس لے کوئی لوکاں نا رش آیا ہے یا نارمل ہی ہے رش۔ تے اے تکی سکنے ہو رستے چ کہ اے ساری روڈاں نی حالت جڑی ہے بہت زیادہ تباہ ہوئی ہوئی ہے۔ میرپور آلی جڑی سائیڈ ہے نا ویورز، او جڑی ہے بڑی، اس نی کنڈیشن ٹھیک ہے، لیکن جڑی نیو سٹی نی جڑا اسلام گڑھ آلی سائیڈوں جڑا رستہ اچھنا نا رٹھوا ہریام برج کی، او سارا تقریباً تباہ ہویا ہوا ہے۔ اے تکی سکنے ہو تساں، تقریباً تھوڑی تھوڑی جگہ وقفے اپروں جڑا نا، اے ادھی ادھی روڈ جڑی ہے نا، او بالکل ختم ہوئی گئی ہے۔ ادھر جڑا وے، اے اس روڈ کی جڑا وے سیٹ کرنے نی ضرورت ہوسی صحیح، اس نا کوئی پراپر انتظام کرنا پیسی، کیونکہ اگر ٹریفک تو پہلے ہی اے حال ہے تاں بعد وچ کیا بنسی۔ تے فائنلی اساں پہنچی آئے آں جناب ساڑی منزل رٹھوا ہریام برج اپر۔ تے اے تکی سکنے ہو میرپور آلے پاسوں تاں فیر جڑا وے صحیح اگے او لائی کے سیمنٹ نے او بڑے بڑے بلاک تاں او بند کیتے نے رستہ، لیکن اس پاسا جڑا وے نا کوئی اس طرح آلی رکاوٹ کوئی وی نہیں لائی وی، تاں ہی تاں لوگ جڑا بالکل اینڈ کنارے پر جانے نے، بائیک وی کنی کا، گڈیاں وی کنی کا۔ اے تکی سکنے ہو، اے رٹھوا ہریام برج نا منظر۔ کچھ کچھ وچ وچ اتھا بندے جڑا نا کھلتے ہیں، کچھ جڑے بائیکس کنی کا تاں کچھ کافی اگے گئے ہوئے بائیک کنی کا، کیونکہ سنڈے نا دیہاڑا سی تے جڑا نا کافی زیادہ عوام گئی ہے، لیکن اگے اینڈ پر ہی گئے ہوئے، کیونکہ اتھا رکاوٹ کونی بالکل۔ اے تکی سکنے ہو۔ اے کرنٹ جڑی سچویشن ہے، تے پانیاں نی جڑی ہے او صورتحال وی تکی سکنے ہو تساں کہ پانی جڑا وا کافی زیادہ لہی چکیا وا ہے۔ تے اس جڑی جگہ نے پہلے بالکل ڈبیاں سن، تے ہن اے ساریاں جگہ جڑیاں نا اے بالکل خالی ہوئی گئیاں۔ اے رٹھوا ہریام برج نی جناب جڑی لیٹسٹ اس لے سچویشن ہے، او تساں کی دسی ہے۔ تے میں کیا کیا نا، اج اسلام گڑھ آلے سائیڈوں جائی کے تے اس کی کور کیتا جائے کہ ہوئی سکنا کہ ادھروں جڑا وا کم پہلے سٹارٹ کری چھوڑن، تاں اساں ادھر میرپور آلے پاسا تکنے کہ ساڑے پاسا تاں اجے کوئی بندہ ہی نہیں آیا۔ تے تکنے آں کہ اکتوبر وچ جڑا وا اس نی روڈاں نا کم سٹارٹ ہونا یا نہیں۔ تے ہن اساں نی جناب منزل واپس اسلام گڑھ آلی سائیڈ، تے اتھوں فیر اساں مڑی کے میرپور اچھساں۔ تے اسے نال مکی اج نے ولاگ تو اجازت دیو۔ اگر ولاگ پسند آیا تے اس کی لائک کر چھوڑو، تے چینل کی سبسکرائب کر چھوڑو، تے اپنا خیال رکھے۔ دعاواں چ یاد رکھے مکی۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ کی دوبارہ ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے۔